السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ اگر نویں آئے ٻیٹھو ساݙے چینل اتے، تے سبسکرائب کرو چا۔ سویرے کوئی 5 the time ہا، 5 کنوں تھوڑا جیہاں پہلے تے بارش نے آن اٹھائے۔ اللہ کریم دی رحمت کھل کے اڄ سویرے سویرے وسی ہے اور اچھی خاصی بارش تھئی ہے، جیندے نال اے ہے کہ ماحول خوشگوار ہے، درخت، پتے، پودے، جاندار تک، پرندے وی خوش ہن۔ اللہ تبارک و تعالیٰ دی لکھ لکھ شکر ہن کہ اوں اے گرمی دا زور تروڑے اور آسانی پیدا کیتی ہے اپݨی مخلوق واسطے۔ اے ذرا سویرے سجھ ابھردے ویلے جیڑھے مناظر ہن، موسم دے دلکش مناظر، او میں تہاکوں شیئر کرݨ چاہنداں، انہیں کوں ݙیکھو۔ میݙا ہمسایہ، میݙا رشتہ دار، حافظ قرآن، جیندے والد صاحب وی ساری عمر رزق حلال ڳولے، کھادے، کھوائے۔ او وی اپݨے ٻالیں دی رزق روٹی واسطے جدوجہد کریندا ہا۔ اے میݙے در تے جیڑھی کپاہ رادھی پئی اے، ایندا ہٹھپ ہوں کولو ہا۔ نال پھٹا رکشہ چلیندا ہا تے روزی کما کریں ٻالیں کوں کھویندا ہا۔ کل ٹریکٹر والا ہل، کلٹی ویٹر رکشے دے اتے کہیں دا چاتی اندا ہا، کرائے مزدوری دے اتے۔ رکشہ روڈ دے اتے ان بیلنس تھئے، کوئی شاید ہلیں دا جیڑھا وزن ہا، او پچھلے پاسے زیادہ ہا۔ رکشہ ایویں کلٹی کھادی ڳئے۔ ظاہر ہے، ڈرائیور اڳوں ٻیٹھا ہوندے، او جو ایویں اچھلے پچھوں ونڄ پئے، تے ہل اوندے اتے کلٹی ویٹر آ پئے۔ ایں جاہ دے اتے سر دے وچ کوئی ٹریکٹر دا ہل دا جیڑھا پھل ہے، او پیٹھا ڳئے۔ بھائی، انسانی حسرت، انہیں ہسپتال تے نیتے، لیکن جاں بر نہیں تھی سڳیا۔ 9 وڄے اوندا جنازہ ہا، او پڑھیے سے۔ میں دعا کریساں کہ رزق حلال دی ڳول دے وچ اونکوں جیڑھی موت آئی ہے، اللہ تبارک و تعالیٰ ہوندے محابے اوندے واسطے آسانی پیدا کرے۔ اور اوندے سینے دے وچ جیڑھا کلام پاک ہا، ہوندے محابے آخرت دے سلسلے وچ اوندے اتے رحمت ہووے۔ اوندے ٻالیں ٻچیں کوں، گھر آلیاں کوں، فیملی کوں اللہ تبارک و تعالیٰ صبر جمیل عطا کرے اور آئندہ ہر مسلمان کوں ایجھے حادثات کنے محفوظ رکھے۔ او سیاݨے آہدن کہ شادی تے غمی بھیݨ بھرا ہوندن۔ ہݨ اساں جوں ہی جنازہ پڑھ کے فارغ تھئے ہیں، میݙی بھتریجی دا بیٹا پرنیدا پیا، اوندی شادی دا ولیمہ ہا۔ میکوں اݙیں ونڄݨا ہا، کیونکہ شرکت لازمی ہئی، ایں واسطے ونڄݨا پئے ڳئے۔ ولا اے وی ہے کہ انسان دنیا داری کوں نبھاوݨا پوندے۔ اݙاہیں ڳیوں، شادی ہئی دریائی بیلٹ کچے دے وچ، بارش دی وجہ او ذرا دشوار گزار رستے ہن۔ تہاکوں نال گھن ڄلداں شادی دے اتے۔ آؤ ڄلدے ہیں۔ پہلے پہلے جیب کوں ہوا لواؤ، پیسے ݙیو، پٹرول پواؤ۔ 550 دا 3.5 لیٹر۔ پچھے موٹر سائیکل کوں چھک رکھیسے۔ بائی پاس کیتے سے، انہوں تے جیڑھا حشر ہے، ݙیکھو، کھݙے لڳے پئن۔ رکشے والا شودا ݙریا کھڑے، میں بھلی کیویں ونڄاں ہݨ اتھوں۔ اے ݙیکھو، اساں بائی پاس چھوڑ کے لنڈی پتافی روڈ کیتے سے، چھوٹا روڈ ہے، ذیلی روڈ ہے۔ مینہ وسیا پیا، دھکے وی ہن، دھوڑ وی ہئی۔ ہݨ اساں اے سڑک چھوڑ کے کچے دے علاقے دی ڳیوں، جیڑھی دریائی بیلٹ آکھیا ویسی اینکوں، دریا دا تل۔ اتھاں درخت ہن، آبادی ہے۔ اتھاں کجھ سال پہلے دریا واہندا ہا، ہݨ تاں ماشاءاللہ آباد کاری تھی ڳئی ہے۔ لوگ ایݙو اوݙو کنے اٹھی کے ایݙے منتقل تھیندے پئن۔ زرخیز زمیناں ہن، لیکن نہری پاݨی تاں کائنی، اتھاں چلاوݨے ٹیوب ویل پوندن۔ خیر، ہݨ جیڑھا سولر آ ڳئے، ایندے نال کاشتکار کجھ ایزی تھی ڳئن۔ اتھاں سبزیاں ہن، چارہ جات ہن، کپاہیں رادھیاں پئن، مطلب کافی ساری آبادی تھی ڳئی ہے۔ اے حالانکہ دریا دی بیلٹ دا علاقہ، اتھاں ݙینہہ سارا ریت اݙردی ہئی، اتھاں لوگ آون ہا تاں پاݨی پیوݨ دا ہی نہ لبھدا ہا، لیکن ہݨ تاں ماشاءاللہ سبزہ ہے، ہریالی ہے، درخت ہن، کتھائیں کتھائیں اونویں ٻوٹے پئن، اے ݙیکھو تساں، ٹٻے ہی پئن، ٻوٹے، سارا کجھ پئے، لیکن آباد تھیندا ویندے، لوکیں دا رجحان ہیں پاسے آندا ویندے۔ ہݨ تاں ماشاءاللہ ݙیکھو سبزہ ہے سئیں، ہریالی ہے، سبحان اللہ، چس ہے۔ اساں ونڄ پہنچے ہیں شادی دے اتے۔ اے ہݨ وݨ دے تلے مارکا ٻیٹھن، جتھاں جینکوں پچھاواں ملے، اتھائیں ٻہہ ڳئے، کانڈھ ٻیٹھی شادی تھی۔ اے ݙیکھو، اساں اتھائیں لنگھ ڳیوں۔ اے نیندر گھندے ٻیٹھے ہن، پہلے تاں انہاں کوں نیندر چا ݙتی سے۔ گھوٹ صاحب ٻیٹھن، مبارکاں گھوٹ صاحب۔ ولا آن ݙتی نے زردے دی تھالی، چھوہارے چھوہارے سٹے پئن، انہیں کوں جیڑھا روح آہدا بھیڑیوں۔ پچھے ایویں ذرا ہک ٻیٹھوں، سکے آئے ودے ہن، نوجوان آئے ودے ہن، ایویں ٻٹ کچاری محفل، انہیں نال مل جل کر کراہیں۔ انہیں کوں آکھیسے گدا، ہݨ تساں کھاؤ اپݨی شادی، ساکوں ݙیو چھٹی۔ اساں ولا اٹھی چا مکلائے، روانے تھی پیوں پچھوں تے، ولا اوہو راہ، اوہو موٹر سائیکل، اوہے اساں۔ جی، میں تہاکوں اے ݙساں کہ ہک غریبویں انتہائی سادہ شادی، جیندے وچ نہ کوئی جھمر، نہ کوئی دول، نہ کوئی نغارہ، تے نہ کوئی ݙو ݙو یا ترے ترے ڈشاں۔ اے جیڑھے وی لوگ اتھاں آئے ٻیٹھے ہن، او انہیں دی محبت دے سݙ تے آئے ٻیٹھے ہن۔ ٻیا نہ کوئی رونق میلے دے جوفے تے آئے ٻیٹھے ہن، نہ کہیں ٻئے ہیندے اتے آئے ٻیٹھے ہن۔ اللہ کرے ایں نوجوان دی زندگی دا اے نواں سفر ہے جیڑھا، اے ایندے واسطے بابرکت تھیوے۔ اللہ ہر کہیں کوں خوشیاں ݙیوے۔ اتھاں او پھردے کراہیں اساں گھر ول آیوں۔ میں کہ جتھاں ڳئے ودے رہ ڳیوں یا جو جو ہا، تہاݙے نال شیئر چا کروں۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ تے اجازت ݙیسو، ہک نویں ویڈیو تک اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ اللہ حافظ۔